ڀينرون آهن اسان جون، ڀاڄايون آهن. هر وزير جي گهر واري اسان جي ڀاڄائي ۽ ڀيڻ آهي. ان جي امڙ اسان جي به امڙ آهي. ان جي نياڻي اسان جي به نياڻي آهي، ڀائٽي به آهي. منهنجون ادڙيون، منهنجون امڙيون، توهان جا مڙس، توهان جو پيء، توهان جا ڀائر جيڪي وزير آهن، ايم اين اي آهن، ايم پي آهن، سينيٽر آهن، انهن جام مال توهان کي آڻي ڏنو آهي. ريوو ۾ چڙهو ٿيون، لينڊ ڪروزر ۾ چڙهو ٿيون، ليڪسس ۾ چڙهو ٿيون، بي ايم ڊبليو ۾، سڀني ۾ چڙهو ٿيون گاڏين ۾. هيڏيون ٻانهون سون سان ڀريون پيون اٿو، ڊائمنڊ جا نيڪلس پيا اٿو، رولز رائس گاڏيون بيٺيون اٿو ٻاهر، سئو سئو انچن واريون ٽي ويون لڳيون پيون اٿو، مزا لڳايا پيا اٿو. شاديء ۾ ڏاج ۾ پنجاهه پنجاهه ڪروڙ ملون، فيڪٽريون، چينل ملن ٿا توهان کي. بزنس ڪلاس ۽ فرسٽ ڪلاس ۾ چڙهي دنيا گهمو ٿيون پر پاڙي جي ڪنهن مائيء جي گهر ته ڪونه ٿيون وڃي سگهو نه. پاڙي جي ڪنهن غريب مائيء جي گهر وينديون اتي پڇا ٿيندي. بازار ۾ نٿيون وڃي سگهو اڪيليون. سيڪيورٽي ۾ هليون پيون. توهين ته فضيلت ڀريون سٻاجهيون اسان جون دلير ڀينرون اهيو، همت واريون اهيو. توهين بينظير ڀٽو جي گس تي ڇو ڪونه ٿيون هلو؟ بينظير ڀٽو ته اڪيلي ميدانن ۾ بيٺي هئي. هلندي پئي جيلن ۾ پئي هئي ان جي نالي ۾ کٽيو کائو پيا نه بينظير جي نالي ۾ کٽيو پيا کائو نه اها ته مقابلن ۾ هئي ميدانن ۾ هئي پوء ان جي وطن جي ووٽرن کي ڇو پيا لٽيو ان جي وطن جي ماڻهن کي ڇو پيا لٽيو بينظير صاحبه جي نالي ۾ مال لٽي سنڌ جي ماڻهن کي توهين پنهنجي مڙسن کي ڇو نٿيون چئو پنهنجي پيئرن کي منهنجون امڙيون منهنجون ڌيئرون توهين پنهنجي پيء کي نٿيون چئو بابا هاڻي گنج ٿيا بابا ڏاڍي بيعزتي ٿئي بابا آئون اسڪول ۾ وڃان ٿي، ٻيون ڪلاس فيلوز چون ٿيون تنهنجي پيء پاڻي بند ڪرايو آ، بابا آئون رستي تي وڃان ٿي، ٻيون چون ٿيون هن جو پيء مال کائي ويو آ، بابا اسين شادين ۾ وڃون ٿيون، هڪ ٻئي سان اکيون ڪونه ٿيون ملائي سگهون، دعوتن ۾ وڃون ٿيون، ٽي وي جا چينل ڪونه ٿيون هلائي سگهون، ٽي وي جو چينل کوليون ٿيون، هي جيڪي چينل پيا آهن، ان مان ڪنهن به چينل کي کوليون ٿيون، سامهون پٽي پئي هلي، فلاڻي جاء تي ڌرڻو، فلاڻي جاء تي مظاهرو، ماڻهو نعرا پيا هڻن، بابا اسين خوار ٿي ويو، اي منهنجا مڙس، اي منهنجا گهر وارا، اي فلاڻي جا پيء، خوار ڪري ڇڏيو اٿئي، ٻلي ڏاهو ٿي پئسن مان هٿ ڪڍ، بلاول کي ۽ آصف کي سمجهاء، سر کي سمجهاء، صاحب کي سمجهاء، رئيس کي سمجهاء ته سنڌ جو پاڻي بند نه ڪري. اي منهنجون امائون، توهان جا مڙس جيڪڏهن همت نه ڪن، غيرت نه ڪن ته منهنجون ڀينرون، منهنجون جيجيون، منهنجون امائون، منهنجون M N A, M P A, وزيرن، سينيٽرن، ناظمن جون گهر واريون، ضلعي صدرن جون گهر واريون، توهان همت ڪيو، توهان انهن کي چئو ته بابا گهڻو ٿيو.